بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشيا متصدعا من خشية الله واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ایک سال دے لمبے عرصے دے بعد رمضان المبارک ایز اے معزز مہمان ساڈے کول آیا ہے بہت دیر نال آ کے بہت جلد ساڈے تو الوداع اور جدا ہو رہے ہیں بڑے خوش نصیب اور خوش بخت و لوگ نے جنہاں نوں اللہ اے توفیق عطا فرما دین یا جڑے ایام گزر گئے نے اللہ نے انہاں نوں اے توفیق عطا فرمائی کہ انہاں دناں دی اور انہاں راتاں دی انہاں قدر کیتی اے تہانوں پتہ ہے کہ کڑی دی سوئی منٹاں والی یا سیکنٹاں والی جیڑی آگے بڑھ جاندی ہے وہ کدی واپس نہیں ہوئی ایک ایک لمحہ ایک ایک منٹ اور ایک ایک سیکنٹ اتنا قیمتی ہے کہ انسان دی زندگی ایک ایک ساہ نال کٹ دی ہے پئی ود دی نہیں اے اسی جڑی سال بعد سالگرہ منانے ہیں نا جی بڑا بندہ خوش ہے مٹھائیاں ونڈن ڈے نے رشتے داراں نو بلایا ہے بھنا بھراواں نو اکٹھیاں کیتا ہے یاراں سجناں نو بلایا ہے تے بڑا خوش ہو کے اپنی سالگرہ منانا پیا کہ میں جی 40 سالاں دا ہو گیا 45 سالاں دا ہو گیا اے خوشی والی گل نہیں اے تے رون والی گل ہے کہ تیری زندگی دا ایک سال کٹ گیا ہے اور کدی کلا بہ کے انج ضمیر دے ترازو اندر ایک سال نو تولیے ہاں تسی بھی تے میں بھی کہ اس ایک سال دے اندر میں کنیاں نمازاں پڑھیاں نے تے کنیاں چھڑیاں نے رمضان دا مہینہ آیا کنے روزے رکھے نے تے کنے چھڑے نے ضمیر دے ترازو اندر تولیے کہ میرے ایک دن دے اندر گناہ کنے نے تے نیکیاں کنیاں نے میں ایک سال دے اندر کنے لوگاں دا پلا کیتا ہے کہ برا کیتا ہے
میں انہاں دی خیر خائی کیتی ہے کہ بدخائی کیتی ہے؟ ایک سال دے ترازو ضمیر دے اندر تولیے تے ویکھیے کہ میں اس ایک سال دے اندر کسے دا حق تے نہیں کھادا، میں کسے تے ظلم تے نہیں کیتا، میں کسے تے زیادتی تے نہیں کر بیٹھا۔ تولیے خدا را میں بھی تے تسی بھی، اور سارے سال دا نہیں تے آ جڑے 22 یا 26 روزے گزر گئے نے، اینا 26 دنوں نو ترازو چ تولیے کہ اسا کمایا کیے۔ عقل مند بندے تے سیانے بندے اپنا احتساب کردے نے، شام نو دکان تو اٹھن لگیا ویندے نے کہ مینوں سارے دن چ نفع آیا کہ نقصان آیا۔ دعا فرماؤ اللہ سانو دنیا آخرت دے نفع نصیب فرما دے۔ ہولی ہولی آمین آکھیا جائے کہ قبول نہ ہو جائے 27 راہ تے۔ اللہ اپنی رحمت نال اپنے فضل نال ساڈیاں جو ماڑیاں موٹیاں نیکیاں نے مولا اپنے فضل نال انہاں نو قبول فرما۔ رب العالمین نے سانو قرآن عطا فرمایا تے صاحب قرآن عطا فرمایا، اور ساڈا ایمان ہے کہ قرآن تو آلہ کتاب کوئی نہیں تے مصطفیٰ تو آلہ انسان کوئی نہیں۔ قرآن بھی آلہ ہے تے مصطفیٰ دی ذات بھی آلہ ہے۔ قرآن دے بارے رحمان نے اعلان فرمایا بے این ہی جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے اعلان فرمایا نا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الرسول بلغ، یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس۔ جویں نبی پاک علیہ السلام دی ذات دے بارے وعدہ فرمایا، فرمایا بلغ ما انزل الیک من ربک، محبوب اساں جو تواڈے ول وحی نازل فرمائے، جو اساں تواڈے ول قرآن نازل فرمایا، جو اساں تواڈے تے اپنا کلام نازل فرمایا، بلغ ما انزل الیک من ربک، یہ ساڈا پیغام تساں لوگاں تک پہنچانا، لوگاں نو سنانا۔ تے میرے محبوب پیغمبر جی اگلی گل اے وے، پریشان نہ ہویا جے اللہ تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ تنہا نے، کوئی بڑی جماعت نہیں، کوئی بڑی تنظیم نہیں، کوئی پہرے دار نہیں، کوئی باڈی گارڈ نہیں، کوئی گن مین نہیں۔ اللہ کتے ایسا نہ ہوئے تیرے پاک پیغمبر علیہ السلام نو کوئی دشمن تے مخالف نقصان پہنچا جائے۔ رب العالمین فرمان دینے اور لوگو یہ تواڈے سوچن والی گل نہیں، میں رب اعلان فرما رہا واللہ یعصمک من الناس۔ محبوب ساڈا پیغام سنانا تواڈا کم ہے، اور دشمنا کولو تواڈیاں حفاظت کرنا عرش والے رب دا کم ہے۔ رب العالمین نے واقعتاں نے قدم قدم تے اپنے نبی دیاں حفاظت فرمائیاں۔ ایک ویلا کامو کی والیو، ایک ویلا ایسا بھی آیا جدو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نو عقیدت دا محبت دا رنگ دے کے نبی پاک علیہ السلام دا کھانا خیبر دے موقع تے، جدو نبی پاک علیہ السلام نے خیبر دا علاقہ فتح فرمایا، پیارے نبی دا کھانا
ایک یہودہ نے بنایا میرے پاک پیغمبر علیہ السلام دی دعوت پکائے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کھانا تناول فرمان واسطے تشریف لے آئے نال نبی پاک علیہ السلام دا پروانہ تے غلام بھی ہے حضور کھانا کھان واسطے بہ گیا تے کائنات امام علیہ السلام نے ایک لقمہ اٹھایا اپنے منہ مبارک دے اندر پایا آپ دوسرا لقمہ اٹھان لگے تے لقمے چو آواز آئی نہ کھایا جے بچ زہر رلیا ہویا نہ کھایا جے اس کھانے چ زہر ملیا اوے یہودن دے کھانے تو یہودن دے زہر کولو نبی پاک نو بچایا تے کنے بولو کنے یہودن دے زہریلے کھانے کولو میرے پاک پیغمبر علیہ السلام دی جان دی حفاظت فرمائی تے رب العالمین جویں نبی پاک علیہ السلام دی حفاظت دا ذمہ رب العالمین نے اٹھایا ایویں قرآن پاک دے بارے بھی فرمایا کیونکہ ساڈا ایمان ہے قرآن بھی اللہ تے بولو صاحب قرآن بھی صاحب قرآن بھی آلہ اور کنج آلہ فرما دے الف ایک لاکھ تے چوی ہزار الف ایک لاکھ تے چوی ہزار تے ساڈے نبی دا شان کچھ ہور ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پرشان قرآن کو جو ہو رہیے چرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی رحمان نے جویں اپنے محبوب نو افضل تے آلہ بنایا قربان جاواں انج نازل ہون والی کتاب جو نبی پاک علیہ السلام دے قلب انور آپ دے قلب اطہر و آلہ تے نازل فرمائی اسی طرح اس کتاب نو بھی اللہ نے افضل تے آلہ بنایا اور ایک بات ذرا ذہن نشین فرما لو رحمان دا تے انسان دا فرق بڑا جنا مقام تے مرتبہ تے شان رب العالمین دے سارے جہان دا ذرہ ذرہ مل جائے اللہ دے مقام تے عظمت دا مقابلہ کر سکدا نہیں اتنی بڑی ذات اللہ ذل جلال والی کرام جنی رب دی ذات آلہ اوڈائی رب دا کلام بھی آلہ جویں انسان دا کلام تے رحمان دا کلام فرق ہے نا اسی طرح رحمان تے انسان دی عظمت دا فرق ہے انسان ہوئے کہ جنوں رحمان نے آپ اپنے ہتھی بنایا تیار فرمایا ان جی فرق ہے انسان دے کلام دا تے رحمان دے کلام دا اور رحمان دا کلام ایسا ہے کہ جس جیسا کلام کائنات وچ دوجا ہے ہی کوئی نہیں آؤ ذرا غور فرمایا کتنا اعلیٰ
رب العالمین دا کلام ہے. وہ ذات چونکہ بڑی اعلیٰ, ذات بڑی عظیم ہے اور ذات بڑی بہترین ہے. سیدنا جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام جب رب العالمین نے کوہ طور تے بلایا نا ملاقات واسطے, گفتگو واسطے, آپ تشریف لے گئے تے پیار وچ آ کے, محبت وچ آ کے نا تے رب العالمین دے سامنے ایک عرض کیتی. عرض کی ہے؟ فرماندے نے رب ارنی انظر الیک. بڑی پیاری گل ہے, رب ارنی انظر الیک. اللہ جی میں تانوں ویکھنا چاہنا وا. سبحان اللہ جی میں توانوں ویکھنا چاہنا وا. رب ارنی انظر الیک. اللہ جی میں توانوں ویکھنا چاہنا وا. تے جواب کی ملیا؟ اے میرے پیارے موسیٰ لن ترانی. پیارے او تسی مینوں نہیں ویکھ سکدے. ہن جتھے پیار ہوئے محبت ہوئے نا, کسے ویلے بندہ بار بار بھی کہہ سکدا ہے میں قربان جاواں. ایتھے تے محبت دا انداز ہی کچھ اور, محبت دا طریقہ کار ہی کچھ اور. اللہ میں تیرے پاک نبی دی عظمت تو صدقے تے قربان جاواں. جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام کیوں اپنے رب کولوں یہ سوال کردے نے؟ اللہ جی میں تانوں ویکھنا چاہنا وا. آپ دا خیال ہوئے گا جیدی آواز ایڈی پیاری ہے, او میرا رب آپ کڈا پیارا ہوئے گا. جیدی آواز ایڈی سونی ہے, او میرا داتا آپ کڈا سونا ہوئے گا. اللہ جی میں توانوں ویکھنا چاہنا. رب ارنی انظر الیک. اللہ فرماندے نے لن ترانی. اے میرے پیارے موسیٰ نہیں تسی مینوں ویکھ سکدے. اور ایک گل کامو کی والے او ذہن اندر بیٹھا لو, کوئی اکھ ایس دنیا دی کوئی اکھ رب نو ویکھ سکدی ایس اکھ نال. پاویں کڈا نیک 70,000 نور دے پردے نے رب العالمین دی ذات پاک, 70,000 نور دے پردے اللہ جلال والاکرام دی ذات دے. فرمایا پیارے موسیٰ نہیں تسی ویکھ سکدے. اللہ جی میں تواڈا دیدار کرنا چاہنا, ویکھنا چاہنا. فرمایا لن ترانی. اے پیارے موسیٰ نہیں تسی ویکھ سکدے. اللہ اللہ ایسا اکھ نال کوئی نہیں ویکھ سکدا. البتہ جنت وچ اساں رب دا دیدار کرنا ہے. کہو انشاءاللہ. تہاڈا جے کاموں کی چھڈن نو جی نہیں کردا پیا, او انشاءاللہ کہو. جے جنت لب جائے مردیاں تے اس تو ود کے اور دنیا دی ہاں دنیا دیا نعمتاں تے مالک نے دتیاں ہی نہیں, تے جے جنت لب جائے تے اس تو وڈی سعادت کوئی نہیں. فرمایا اے دنیا دی اکھ نال تسی رب نو نہیں ویکھ سکدے, البتہ جنت وچ ویکھو گے. بلکہ مینوں یاد آیا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ, بڑے خوبصورت نوجوان صحابی سن اور نبی پاک علیہ السلام نو اینا نال پیار بڑا سی, محبت بڑی سی. اور تسی انہاں دی قسمت سے رشک کرو کڈے خوش نصیب وہ لوگ نے. اسی کسے نال محبت دا اظہار کریے, کوئی عالم دین, کوئی شیخ الحدیث, کوئی جماعت دا بزرگ, کوئی خطیب, کسے اپنے جماعتی ساتھی نال پیار محبت دا اظہار کرے, ملاقات کرے, آندے آ جاندے آ سلام دعا ہوئے. اسی آنے ہاں یار فلانا بندہ بڑا خوش نصیب ہے, او دا مولوی صاحب نال رابطہ ہے, خطیب صاحب نال رابطہ ہے, آؤں جان انہاں دا آپس تعلق بڑا, محبت بڑی ہے. انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دے رابطے کائنات دے امام نال.
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਰਾਬਤੇ ਹਬੀਬੇ ਖੁਦਾ ਨਾਲ ਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਨੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਔਰ ਕਰੋੜੋ ਵਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਦੀਨਾ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਦੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਿਆ। ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਮਹੱਲੇਦਾਰੀ ਚ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਚ ਰਹਿੰਦੇ ਹਾਂ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਆਪਣੇ ਕਿਸੇ ਦੋਸਤ ਸਾਥੀ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਫਲਾਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ, ਫਲਾਂ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ, ਫਲਾਂ ਖਤੀਬ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ, ਚਲੋ ਯਾਰ ਮੇਲ ਆਈਏ ਉਹਨਾਂ ਨੂੰ। ਹਜ਼ੂਰ ਮਦੀਨਾ ਪਾਕ ਦੇ ਇੱਕ ਮਹੱਲੇ ਚ ਨਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਿਆ, ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਸੱਜੋ ਖੱਬਿਓ ਪਤਾ ਲੱਗਾ ਨਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਨੇ, ਕੋਈ ਉਧਰੋਂ ਮਿਲਣ ਆ ਰਿਹਾ, ਕੋਈ ਇਧਰੋਂ ਮਿਲਣ ਆ ਰਿਹਾ, ਕੋਈ ਉਧਰੋਂ ਮਿਲਣ ਆ ਰਿਹਾ, ਤੇ ਇੰਜ ਨਾ ਸਿਹਾਬੀ ਦਾ ਘਰ ਭਰਿਆ ਗਿਆ ਲੋਕ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਆ। ਹਜ਼ਰਤ ਜਰੀਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਲੇਟ ਜ਼ਰਾ ਪਤਾ ਲੱਗਾ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਉਹ ਵੀ ਆ ਗਿਆ। ਔਰ ਕਿੱਡੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ, ਕਿੱਡੇ ਭਾਗਾਂ ਵਾਲੇ, ਹਜ਼ਰਤ ਜਰੀਰ ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਵੀ ਬਹਿਣ ਨੂੰ ਕੋਈ ਮੁਨਾਸਬ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਤੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰਿਆ ਜੇ, ਇੰਜ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣੀ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਚਾਦਰ ਨੂੰ ਪਕੜਿਆ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਚਾਦਰ ਨੂੰ ਪਕੜਿਆ, ਉਹ ਚਾਦਰ ਜਿਹਨੂੰ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਯਾ ਅਯੂਹਲ ਮੁਜ਼ੰਮਿਲ ਕੁਮਿਲ ਲੈਲਾ ਇਲਾ ਕਲੀਲਾ, ਉਹ ਚਾਦਰ ਜਿਹਨੂੰ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਯਾ ਅਯੂਹਲ ਮੁਦੱਸਰ ਕੁਮ ਫਾ ਅਨਜ਼ਰ ਵਾ ਰੱਬਕਾ ਫਕਬਰ ਉਹ ਚਾਦਰ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ, ਆਪਣੇ ਉਸ ਚਾਦਰ ਨੂੰ ਫੋਲਡ ਕੀਤਾ ਤੇ ਕਰਕੇ ਨਾ ਇੰਜ ਜਨਾਬੇ ਜਰੀਰ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਵੱਲ ਸੁੱਟੇ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਰੀਰ ਆ ਚਾਦਰ ਥੱਲੇ ਵਿਛਾ ਕੇ ਤੇ ਉੱਤੇ ਬਹਿ ਜਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਬਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਇਹ ਪਿਆਰੇ ਜਰੀਰ, ਇਹ ਚਾਦਰ ਥੱਲੇ ਵਿਛਾ ਕੇ ਤੇ ਉੱਤੇ ਬਹਿ ਜਾਓ। ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਪਰਵਾਨੇ ਤੇ ਦੀਵਾਨੇ ਨੇ ਚਾਦਰ ਨੂੰ ਜਲਦੀ ਨਾਲ ਪਕੜਿਆ, ਇਹਨੂੰ ਅੱਖਾਂ ਤੇ ਲਗਾਇਆ, ਇਹਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਇਆ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਓ ਇਹ ਪੈਰਾਂ 'ਚ ਵਿਛਾਉਣ ਵਾਲੀ ਨਹੀਂ, ਇਹ ਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਉਣ ਵਾਲੀ ਹੈ। ਮਹਿਬੂਬੇ ਚਾਦਰ ਪੈਰਾਂ 'ਚ ਵਿਛਾਉਣ ਵਾਲੀ ਨਹੀਂ, ਇਹ ਤੇ ਅੱਖਾਂ ਤੇ ਲਗਾਉਣ ਵਾਲੀ ਏ, ਮਹਿਬੂਬੇ ਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਉਣ ਵਾਲੀ ਏ। ਉਹ ਜਨਾਬੇ ਜਰੀਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਾਤ ਦਾ ਸਮਾਂ, ਇਹ ਰਾਵੀ ਨੇ ਸਿਰਵਾਤੇ ਰਾਤ ਦਾ ਸਮਾਂ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਆਸਮਾਨ ਤੇ 14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਚਮਕਦਾ ਏ ਪਿਆ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬੀਓ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ, ਫਰਮਾਇਆ ਚੰਨ ਵੇਖਣ ਡਏ ਹੋ? ਜੀ ਸੋਹਣਿਓ ਵੇਖਣ ਡਏ ਆ। ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਅੱਜ ਤੁਸੀਂ ਚੰਨ ਵੇਂਦੇ ਹੋ ਪੈਰ, ਐਵੇਂ ਮੋਮਿਨ ਜੰਨਤ ਵਿੱਚ ਆਪਣਾ ਰੱਬ ਵੀ ਵੇਖਣਗੇ। ਨਹੀਂ ਅਸੀਂ ਵੇਖ ਸਕਦੇ, ਹਾਲ ਬਤਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਅੱਲਾਹ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਾਂ। ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਪਤਾ ਕਿ ਜੰਨਤ ਦੀ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਨੇਮਤ, ਹੋਰ ਵੀ ਬੜੀਆਂ ਨੇਮਤਾਂ ਨੇ, ਖਾਣ ਪੀਣ ਵਾਸਤੇ ਬੜਾ ਕੁਝ ਹੈ, ਪਹਿਨਣ ਵਾਸਤੇ ਬੜਾ ਕੁਝ ਹੈ, ਇਹ ਜਨਾਬ ਹੂਰਾਂ ਨੇ ਤੇ ਬੜੀਆਂ ਖੂਬਸੂਰਤ ਨੇ, ਉਹ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਨਗੇ ਮੇਰੇ ਬੰਦਿਓ ਔਰ ਮੋਮਿਨੋ ਜੀ ਰੱਬ ਜੀ। ਪਰ ਮੈਂ ਜੰਨਤ 'ਚ ਕਿਸੇ ਸ਼ੈਅ ਦੀ ਕਮੀ ਤੇ ਨਹੀਂ, ਯਾ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ੈ ਵਾਧੂ, ਮੈਂ ਨਹੀਂ ਫਿਰ ਵੀ ਯਾ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ੈ ਵਾਧੂ। ਅੱਜ ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਨੀ, ਸਾਡੇ ਕੋਲ ਪਰਾਹੁਣਾ ਆ ਜਾ ਤੇ ਕੀ ਪੀਓਗੇ ਜੀ, ਪੈਪਸੀ ਪੀਓਗੇ? ਉਹਨੇ ਨਹੀਂ, ਡਾਕਟਰਾਂ ਨੇ ਮਨਾ ਕੀਤਾ। ਅੱਛਾ ਮਰਿੰਡਾ ਪੀਓ? ਨਹੀਂ ਨਹੀਂ, ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਮਨਾ ਕੀਤਾ। ਅੱਛਾ ਜੀ ਮੁਰਗੀ ਖਾ ਲਓ? ਹਕੀਮ ਸਾਹਿਬ ਨੇ ਮਨਾ ਕੀਤਾ। ਹਾਂ ਦੇਸੀ ਠੀਕ।
फलानी हकीम साहब ने मना की थी, फलानी डॉक्टर साहब ने मना की थी, असि अपने प्रौहणियां दे नखरे वेहने आ और मेहमान जिवें रज के खाना खा लै मेजबान खुश हो जांदा है कि मेजबान राजी हो जांदा है कि मेहमान ने खाना रज के खा लिया। मैं कुर्बान जावां इत्थे असी एक दूजे दे नखरे वेहने आ, जन्नत विच रब मोमिना दे नखरे वेख रहे ने। ਕਿਸੇ ਹੋਰ ਸ਼ੈ ਦੀ ਲੋੜ ਹੈ? ਯਾ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ੈ ਵਾਧੂ, ਫਰਮਾ ਨਹੀਂ ਫੇਰ ਵੀ ਯਾ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ੈ ਵਾਧੂ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਆਓ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਐਸੀ ਨੇਮਤ ਅਤਾ ਕਰਾਂ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਲੱਭੀ ਨਹੀਂ। ਯਾ ਅੱਲਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਕਮੀ ਰਹਿ ਗਈ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਗੱਲ, ਪਹਿਲੀ ਗੱਲ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਵਾਂਗਾ। ਹਾਂ, ਅਸੀਂ ਹਰ ਕੰਮ ਜਿਹੜਾ ਕਰਨੇ ਆ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਆ, ਰੋਜ਼ਾ ਰੱਖਨੇ ਆ, ਹੱਜ ਕਰਨੇ ਆ, ਸਦਕਾ ਦੇਨੇ ਆ, ਜ਼ਕਾਤਾਂ ਅਦਾ ਕਰਨੇ ਆ, ਖੈਰਾਤਾਂ ਦੇਨੇ ਆ, ਮਾੜਿਆਂ ਯਤੀਮਾਂ ਗਰੀਬਾਂ ਤਾਲਿਬ-ਏ-ਇਲਮਾਂ ਮਸਜਿਦਾਂ ਮਦਰਸਿਆਂ ਤੇ ਖਰਚ ਕਰਨੇ ਆ ਤਾਂ ਕਿ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ। ਨਮਾਜ਼ ਛੱਡਣੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਰਹਿਮਾਨ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾ, ਰੋਜ਼ਾ ਛੱਡਣਾ ਨਹੀਂ ਕਿਤੇ ਰੱਬ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾ, ਕਿਸੇ ਮਾੜੇ ਯਤੀਮ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਰੱਬ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾ, ਕਿਸੇ ਗਰੀਬ ਤੇ ਜ਼ਿਆਦਤੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਕਿਤੇ ਰੱਬ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾ। ਹਰ ਕਦਮ ਉਠਾਉਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸੋਚਨੇ ਆ ਕਿਤੇ ਰਹਿਮਾਨ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾ। ਤੇ ਅੱਜ ਉਹ ਰਹਿਮਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਇਹ ਮੇਰੇ ਬੰਦੇ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਵਾਂਗਾ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵਾਂਗਾ। ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ, ਅੱਲਾ ਸਾਰੇ ਨੂਰਾਨੀ ਪਰਦੇ ਆਪਣੇ ਮੁਬਾਰਕ ਚਿਹਰੇ ਤੋਂ ਸਾਰੇ ਨੂਰਾਨੀ ਪਰਦੇ ਹਟਾ ਕੇ ਤੇ ਜਨਤੀਆਂ ਨੂੰ ਆਪਣਾ ਦੀਦਾਰ ਕਰਵਾ ਦੇਣਗੇ। ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਨੇਮਤ ਜਿਹੜੀ ਜੰਨਤ ਦੀ ਹੈ ਨਾ ਉਹ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦਾ ਦੀਦਾਰ ਹੈ। ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਮੋਮਿਨ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਦੀਦਾਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇਣਗੇ, ਜਿਸ ਮਾਲਿਕ ਨੂੰ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਅਸੀਂ ਵੇਖ ਸਕਦੇ ਉਸ ਮਾਲਿਕ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਪਿਆਰੇ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਔਰ ਵੇਖਣਗੇ ਵੀ ਕੈਸੇ ਪਿਆਰੇ ਮੰਜ਼ਰ ਤੇ ਕੈਸੇ ਅੰਦਾਜ਼ ਨੇ। ਮੁਤਾਕੀਨਾ ਅਲਾ ਫੁਰੁਸ਼ਿਨ, ਕਹਿ ਦਿਓ ਹਿੰਮਤ ਕਰੋ ਗੱਲ ਮੁਕਾਈਏ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਹਾਫਿਜ਼ ਅਤੀਕੁਰ ਰਹਿਮਾਨ ਤਾਹਿਰ ਹਾਫਿਜ਼ਹੁੱਲਾ, ਅੱਲਾਹ ਇਹਨੂੰ ਸਿਹਤ ਨਾਲ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਇਹ ਗੁਲਸ਼ਨ ਅੱਲਾਹ ਇਹਨੂੰ ਕਿਆਮਤ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੱਕ ਹਰਿਆਂ ਭਰਿਆਂ ਰੱਖੇ, ਸ਼ਾਦ ਰੱਖੇ, ਆਬਾਦ ਰੱਖੇ। ਇਹ ਦੀਨ ਦੇ ਇਦਾਰੇ ਕਿਤਾਬੋ ਸੁਨਨਤ ਦੇ ਮਰਾਕਜ਼ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ ਚੱਲ ਰਹੇ ਨੇ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਚੱਲਦੇ ਹੀ ਰਹਿਣੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਫਜ਼ਲ ਤੇ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਹਰ ਕਦਮ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਏ ਔਰ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਦੀਆਂ ਕਾਮਯਾਬੀਆਂ ਤੇ ਕਾਮਰਾਨੀਆਂ ਨਾਲ ਮੌਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਮਾਲਾ ਮਾਲ ਫਰਮਾਏ। ਗੌਰ ਕਰੇ ਅਜੇ ਜ਼ਰਾ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਕਰਾਮ ਦੀ ਜ਼ਾਤੇ ਗਿਰਾਮੀ ਆਪਣੇ ਮੋਮਿਨ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਦੀਦਾਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇਣਗੇ। ਦੁਆ ਕਰੋ, ਹਾਂ ਬਹਿ ਜਾਓ ਜੀ, ਬਹਿ ਜਾਓ, ਨੂਰ ਫੋਰਸ ਆ ਗਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਦੁਆ ਕਰੋ, ਹਾਂ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਪਣਾ ਦੀਦਾਰ ਕਰਨ ਵਾਲੇ ਬੰਦਿਆਂ 'ਚ ਸ਼ਾਮਲ ਫਰਮਾ ਲਾ। ਮੁੱਦਾ ਕੇ ਇਨਾ ਅਲਾ ਫੁਰੁਸ਼ਿਨ ਬਤਾ ਇਨੁਹਾ ਮਿਨ ਇਸਤਬਰਕਿਨ ਵਜਨਲ ਜੰਨਤੈਨ ਦਾਨ ਫਬੇ ਅਈਏ ਆਲਾਏ ਰੱਬ ਕੁਮਾ ਤੁਕਜ਼ਬਾ। ਇੱਥੇ ਦਰੀਆਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਇੱਥੇ ਸਫਾਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਇੱਥੇ ਕਲੀਨਾਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਇੱਥੇ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਇੱਥੇ ਸੋਫਿਆਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਅੱਲਾ ਦੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਸੋਨੇ ਦੇ ਪਲੰਗਾਂ ਤੇ ਬਹੋਗੇ, ਸੋਨੇ ਦੇ ਪਲੰਗਾਂ ਤੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਜਦੋਂ ਫੈਸਲੇ ਹੋਣੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਜੰਨਤ ਐਸਾ ਉਹਦੇ ਜੱਗ ਵੀ ਸੋਨੇ ਦੇ, ਹਾਂ
सवा दो लख नू खैर नाल तोला हो गया ते नजरे बाद दूर अजे होरे कित्थों तक जाना है। इत्थे तोला नहीं लभदा ओथे जग भी सोण। इत्थे नबी अली सलाम ने फरमाया मर्द वास्ते सोना जायज जायज, कड़ा होए अंगूठी होए लाकट होए चेन होए मर्द वास्ते सोना थोड़ा भी ते बहुता भी जायज नहीं हराम है। अलबत्ता बीबियां दी मौज लगी कड़े पाओ लाकट पाओ अंगूठियां पाओ और जनाब चूड़ियां पाओ इत्थे भी मौजां ते अल्लाह अगले जान भी नसीब फरमा दे। अलबत्ता बीबियां वास्ते मसला है भी तुसी सोने दी अंगूठी नहीं पा सकते। नबी अली सलातो व सलाम ने मना फरमाया और कामों की वाले हो आ जिन्नी को उम्र है। नबी अली सलाम ने फरमाया मेरी उम्मत दी औसत उम्र 60 से 70 साल है। और असी वेने भी हैं फी जमाना के बमुश्कल 60 तो अगे कोई इक्का दुक्का ही लंघदा जेड़ा को 70-80 दा हो जांदा है ना वो ते किते प्रौना टुर जाए ते लोकी बड़े ध्यान नाल वेख के आंदे ने ओ तू अजे लगाई फिरना है वो बड़े हैरान हो के वेंदे ने तू अजे लगा फिरना यानी औसत उम्र 70 साल 60 साल। और नबी अली सलाम ने फरमाया जिस बंदे नू अल्लाह ने 60 साल दी उम्र अता फरमा दी ना कयामत दे दिन अल्लाह दे दरबार में चौदह कोई उजर नहीं होए कोई उजर है जिम्मेदारी ला दियो जी है फलाना काम तुसा करना है हफ्ते च या 15 दिन च वो नहीं हो सकता ते एक ही आंदा है वो जी टाइम बड़ा थोड़ा सी मेरे को काम नहीं हो सकिया 15 दिन संजी महीना होना चाहिए। नबी अलैहि सलाम फरमांदे ने जिन्हों अल्लाह ने 60 साल दी उम्र अता फरमा दी थी अल्लाह दे दरबार में चौदह कोई उजर नहीं होएगा कि मेरी उम्र थोड़ी सी ते मैं कर कमा कुछ नहीं सकिया। अरे भाईओ थोड़ी उम्र अंदर जिन्नी को है वे वो 10-12-13 साल बचपना लड़कपन गुजर जांदा है ते अगो जाके ए कोई 30-35-40 साल बचदे ने ए गुजार लो ओदी मर्जी ना किदी मर्जी ना किदी मर्जी ना ए गुजार लो अल्लाह दी मर्जी नाल अल्लाह दे रसूल दी मर्जी नाल ए गुजार लो ते जेड़ी हमेशा दी जिंदगी है ए 60 साल 70 साल 80 साल 90 साल हद 100 साल किन्नी को होएगी ए वे आरजी जिंदगी है ते जेड़ी अगली जिंदगी है उस जिंदगी दी इब्तदा ते है वे इंतहाई कोई नहीं। साडे एक बुजुर्ग सन अल्लाह उन्हां दी मगफिरत फरमाए फरमाया करदे सन के जेड़ी आखरत यानी मरण दे बाद वाली जिंदगी है ना उदी मिसाल इन समझो के जमीन तो लैके आसमान तक जिन्ना खला है ये सारा राई दे दानिया नाल भर दिता जाए राई दा बिल्कुल बारीक दाना होंदा है ना राई दे दाने नाल इहनूं भर दिता जाए ते 100 साल बाद एक परिंदा आए ते विचों एक दाना चुक के लै जाए ये जमीन आसमान दा इन्ना सन राई दे दानिया नाल भरिया होए ते 100 साल बाद एक दाना विचों बंदा चुक लै उम्मीद है ना भी कदी ना कदी ये मुक जाएगा क्यों जी उम्मीद तो है ना कितना वक्त लगेगा ये अल्लाह ही जानता लेकिन फिर भी उम्मीद है कि ये बिलाखर खत्म हो जाएगा लेकिन मरण दे बाद जेडी अगली जिंदगी है ओ जहन्नम च टुर गया ते तां जन्नत च टुर गया ते तां ये जमीन और आसमान दा भरिया सन एक एक दाना भी चुकी है ते खत्म हो सकता है पर ओ जिंदगी फिर भी खत्म नहीं होनी एडी लंबी हमेशा दी जिंदगी। अल्लाह जुल जलाल वल इकराम मोमिना नो ए बहिश्ते बरी अता फरमा के ते ऐलान फरमा कैसे खुश नसीब ने मुत्ता के ईना अला फरोशन एमरजेंसी की बात
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੌਲਾ ਇਤਸ਼ਾਮ ਅਲਾ ਸਫੀਜ਼ਾਹੁੱਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਣ ਮੈਂ ਗੱਲ ਆਪਣੀ ਮੁਕਾਨਾ ਮੁੱਤਾ ਕੇ ਈਨਾ ਅਲਾ ਫੁਰਸ਼ਿਨ ਬਤਾ ਇਨਹਾ ਮਿਨ ਇਸਤਬਰਕਿਨ ਵਾਜਾ ਨਲ ਜੰਨਤ ਇਨ ਦਾਨ ਫਾਬੇ ਆਈਏ ਆਲਾਏ ਰੱਬ ਕੋ ਮਾ ਤੋ ਕਜ਼ਬਾ جنت دیا موجا بہارا نصیب فرما دیں گے اور منظر بڑا پیارا ہونا وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ نصیب فرما دے وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے اچھا وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے اور پجی ہوئی مچھی دی مہمانی ہووے گی ماشاءاللہ اللہ نصیب فرما دے پجی ہوئی مچھی دی مہمانی ہووے گی صدا رہن والی جوانی ہووے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اور کھاندے ون دے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے جنت دے ناں تے کچھ کڈ دیو جنم دے ناں تے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اور گل بڑی پیاری کردے نے داڑھی مچ گولوں شکل بے نیاز ہووے گی داڑھی مچ گولوں اور اے عمر ہوندی ہے سب تو حسین ترین عمر 100 سال دی وی بندے دی ہوئے نا تے اے جڑی عمر ہے نا داڑھی اگدی ہوئے مچھاں پھڑدیاں ہون پوری زندگی دا حسن ایتھے آ کے اللہ نے جمع کر دتا ہے میں قربان جاواں داڑھی مچ گولوں شکل بے نیاز ہووے گی حسن یوسف دا داؤد دی آواز ہووے گی حسن یوسف دا داؤد دی آواز ہووے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ ذل جلال ول کرام دی ذات گرامی جڑی ذات اعلی انسان تے رحمان دا جنہ شان دا فرق اے ایویں انسان تے رحمان دے کلام دا وی فرق اے رحمان دا کلام کیڈا او جناب موسیٰ علیہ السلام نو فرمایا سی نا اے میرے موسیٰ تسی مینو نہیں ویکھ سکدے ولیکن انظر الی الجبل فان استقر مکانہ فسوف ترانی اے میرے پیارے موسیٰ اے پہاڑ وال ویکھو جے اپنی جگہ تے قائم رہیا تے پھر تسی بھی مینو ویکھ لو گے اللہ نے تجلی پہاڑ تے سٹی جناب موسیٰ دیکھ رہے نے اچانک پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ ہے وخر موسیٰ صائقہ فلما افاقہ
قال سبحانك جدو ہوش آیا عرض کر دے نے سونیو جو تسی جان دے ہو تسی جان دے ہو اللہ جی جو تسی جان دے ہو واقعی اسی تو انو نہیں ویکھ سکدے پر میں قربان جاواں اسے رحمان دا کلام کتا اللہ فرمایا لو انزلنا ہذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون اللہ ذوالجلال فرمان دینے اگر اسی اس قرآن پہاڑوں تے نازل فرما دین دے اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جان دے اللہ دے خوف نال ریزہ ریزہ ہو جان دے کاموں کی والے ایک گل ایتھے سمجھیا دے جیڑا وزن جس امانت دا بوجھ آسمان نہیں چک سکے زمینہ نہیں اٹھا سکیاں پہاڑ نہیں اٹھا سکے او ایڈا ڈاڈا وزن سات سات سال دے بچیاں دے سینے اٹھا چکے نے وزن اتنا وزن جنوں پہاڑ چکن تو معذرت کر رہے نے اللہ نے اس وزن نو سات سات اٹھ اٹھ نو نو سال دے بچیاں دے سینیاں وچ محفوظ فرما دیتا ہے اے عام کلام نہیں جویں رحمان دی ذات عام نہیں جویں او دا کلام وی عام نہیں اس واسطے سونیو قرآن ہے رمضان دے مہینے ماشاءاللہ نماز تراویح تساں قرآن سنیا قراء حفاظ نے قرآن پاک نماز تراویح دے اندر سنایا او الگ گل ہے بھی ساڈا دھیان گھٹی ہوندا ہے رمضان چڑھدا ہے پہلے روزے مسجداں بھریاں نے او پیچھے دریاں بازار وچھاؤ تے اٹھویں نویں روزے تک ایک صاف رہ جاندی حد دو رہ جاندی ہے تے ستائی دی رات پھر رش ود جاندا ہے ماشاءاللہ اللہ توفیق ہور عطا فرمائے تے عید گئی تے پھر یا بابے ہوری رہ جاندے نے تے یا مولوی ہوری رہ جاندے ہاں بابے ہوری مولوی صاحب دے نال کھلو کے جماعت کرا لیندے بندہ جماعت کرانے واسطے کوئی نہیں نظر آندا دعا فرماؤ اللہ ساڈے حال تے رحم فرما دے اے رمضان مبارک دے ایام دن راتاں بڑیاں قیمتی اسی گزار چکے ہاں چند ایک باقی رہ گئیاں نے انہاں راتاں دے اندر کوشش کریے جو صحب ہو گیا جو سستی ہو گئی ہے اللہ اپنی رحمت نال او ختم فرمائے اور جو باقی ایام نے اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ جس ذوق اور محبت دے نال بھرپور انداز اور طریقے نال تسیں ماشاءاللہ ایتھے تشریف لے آئے ہو اسی طرح سوموار 29ویں رات یعنی کل اتوار تے پرسوں رات نماز تراویح دے فوراً بعد انشاءاللہ لمبا پروگرام نہیں نماز تراویح دے فوراً بعد اے عظمت قرآن کانفرنس اور تقسیم انعامات اور اسناد انشاءاللہ الرحمن جامعہ ربانیہ سلفیہ بالکل مین روڈ دے اوپر کاموں کی گزر کے یعنی ٹول پلازے تو پہلے جامعہ ربانیہ سلفیہ انشاءاللہ ہاں جان دینے سارے ماشاءاللہ اوتھے ایک عظیم الشان درس قرآن ہے ساڑی جماعت دے عظیم مبلغ اور خطیب حضرت قاری احمد حسن ساجد حفظہ اللہ انشاءاللہ او درس قرآن ارشاد فرمان گے بعد دے اندر طلباء بچے جڑے فارغ التحصیل نے انہاں نو انعامات اور سندہ مل گیا اور آخر تے انشاءاللہ دعائے خیر بھی ہوئے گی سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر جناب شاہ